بار دیگر درود میفرستم به همه آنها که این لحظه ها صحبت ما رو تماشا میکنند و به همه آنهایی که بعداً این صحبت رو خواهند دید. شالوگو خوجا هستم، چون همیشه در همین وقت در خدمت شما با سرخط خبرهای تازه تاجیکستان و جهان و با استفاده از فرصت بار دیگر شما عزیزان رو با نوروز خجسته تبریک میگم و امیدوارم که نوروز امسال برای شما شادی بیارد، خوشبختی بیارد و هر کجایی که باشید در کشوری آرام و در صلح و ثبات زندگی کنید. خب و چون امروز نوروز است و در برنامه خبری نیست، متناسباً ما گزارش درباره حال و هوای جشن نوروز در دوشنبه خواهیم داشت. از جمله خواهیم دید که بار اول در دوشنبه جشن نوروز با حضور 24,000 نفر برگزار شده است و قربان نوروزی که از پیش برنامه‌ریزی شده بود یکی از ویژگی‌های نوروز امسال در پایتخت گفته می شود. برنامه اصلی نوروزی در شهر دوشنبه در میدان مرکزی اسماعیل سومانی با حضور رئیس جمهور و اعضای حکومت و کورپوس‌های دیپلماتی صورت گرفته است. در قربان نوروزی که امروز برگزار شد، سنت‌های نوروز را تجسم نموده آیین‌های قدیمی را با قبای ادانه و با شیوه‌های نو نمایش دادند. همکاران ما این صحنه‌ها را از نزدیک به نوار برداشتند و در برنامه خبری برایتان بینندگان عزیز نشان خواهیم داد. و خوشخبر داریم برای مهاجران توجیک. پرزیدنت امالی رحمان روز 17 اپریل به روسیه می رود. درباره سفری قریب الوقوع امالی رحمان به مسکو و اخیراً انتون سیلوانوف معاون رئیس حکومت روسیه خبر داد. سیلوانوف گفت این سفر تکانی جدی در رابطه دو کشور می باشد و انتظار می رود که ضمن سفر مذکور 3 سند نو به تصویب می رسد. تفصیلات این خبر را در برنامه برایتان خواهیم گفت. تنها همین را یادآور می شوم که مقامات توجیک گفته بودند مسئله عفو 226,000 شهروند توجیکستان که از حق ورود به روسیه محروم هستند در بررسی جدی مقامات دو کشور قرار دارد. حتی روز گذشته نیز نخست وزیر توجیکستان قای رسولزاده به روسیه پیشنهاد کرد که ارزش پتنت و اندازها را برای مهاجران توجیک ارزان کنند و یک معرکه دیگری قانونی گردانی بود و بوش مهاجران در روسیه برگزار شود و طوری گفته می شود یکی از سندهایی که از طرف امالی رحمان در روسیه به امضا می رسد مربوط به شما مهاجران عزیز است. و تنها همین را یادآور میشم که طول چند سال اخیر روسیه کشوری عمده میزبان مهاجران کاری توجیک دانسته می شود. همه ساله حدود 1 میلیون شهروندان توجیکستان در جستجوی کار و معاش مناسب به منطقه‌های مختلف این کشور سفر میکنند. هرچند در چند سال اخیر میزان مبلغ‌های انتقالی مهاجران کاری توجیک به دلیل بد شدن وضع اقتصادی در روسیه کاهش می‌یابد، ولی با این وجود کارشناسان این مبلغ‌ها را برابر حدود 40% مبلغ مجموعه محصولات داخلی توجیکستان برآورده می‌سازند. یک موضوع دیگری ما که امروز در برنامه پیشنهاد شما خواهد شد نیز به روسیه داخل دارد. پلیس روسیه در یاقوتستان گروهی عبارت از ساکنان محلی را با گمان حمله به مهاجران آسیای مرکزی بازداشت کرده است. حمله ها به دنبال سلسله اعتراض ها در زمینه تجاوز شدن یک زن از طرف شهروند قرقیزستان جریان گرفتند. روز 19 مارس در پس منظر حمله ها دست کم 80 مسافربر که راننده هایشان شهروندان آسیای مرکزی بودند و تجارت‌های منسوب به مهاجران کاری در یاکوتسک مسدود شد. تشنج در یاکوتسک روز 17 مارس در حال آغاز شد که پلیس شهروند 23 ساله قرقیزستان را با گمان ربودن و تجاوز کردن یک زن 36 ساله روز بازداشت نمود. این حادثه به سر مهاجران توجیک نیز سایه افکند و آنها هم از حمله‌های ساکنان محلی در کنار نموندند. اگر برنامه خبری ما را تماشا کنید گزارش را در این باره و نوارهای بدرفتاری با مهاجران را خواهید دید. نوروز خونین در کابل در پی چند حمله تروری در کابل افغانستان 10 نفر کشته و زخمی شدند. درباره سبب حمله هنوز چیزی گفتن نمی شود و مسئولیت این حمله ها را تا به حال هیچ گروه برداشت نگرفته است. اما طبق خبرهای رسیده قربانیان حمله آنهایی بودند که در تجلیل جشن نوروز از جمله در نزد زیارتگاه شیعه مذهبان در کابل شرکت داشتند. جزئیات را در برنامه خبری بینندگان عزیز در اختیار شما خواهیم گذاشت.
баланд бурдани нархи роҳгирои душанбе кӯлоб дар чанд рӯзи ахир боиси баҳсу давои зиёди мусофирон бо ронандагони таксиҳо шудааст. Мусофирон мегӯянд афзоиши нархи роҳгиро нақшаи сафари онҳоро ба таъхир гузоштааст ва ё ки ба ҳам задааст. дар ҳамин ҳол баъзе аз мусофирон талош мекунанд ки аз хидмати автобус ва мусофирбарҳои хурд истифода kunанд ки нархи нисбатан арзон доранд, аммо дар рӯзҳои таҷлил аз Наврӯз ҳаққи роҳгирои автобусҳо низ аз Душанбе то Кӯлоб боло рафтааст. Сабаби ба вуҷуд омадани чунин вазъият дар чист? Бо мо биёед дар барномаи хабарӣ хоҳед дид ки чӣ гуна мусофирони ба шӯр омада ронандагони таксиро ба инсоф даъват мекунанд. Ва ҳамчунин як гузориши дигари ҷолиб низ дар дасти мо ҳаст ки нақошҳои духтарони Наврасро дар ҷануби Тоҷикистон ба намоиш мегузорад. Ин духтарон нақшу нигорҳои хоси Наврӯзро дар тани деворҳо нақошӣ мекунанд ва ба нақли ҳамкорони мо ҳоло аз ҷумла нақшу нигорҳои чаканро дар деворҳои шоҳрои бузурги ҳар ҷамоати восеъ дидан мумкин аст ки бо дасти ин духтарон тасвир ёфтааст. Хуб, ин танҳо чанде аз матолибе буд ки ман барои шумо гуфтам ва баъд аз 3 соат дигар мо ин хабару матолибро бо тафсилоти бештар ба шумо дар барномаи хабарӣ пешниҳод хоҳем кард ва албатта хабарҳои дигар низ ҳаст ки шумо ҳангоме ки ба барномаи хабарӣ ҳамроҳ шавед метавонед бубинед. Фаромӯш накунед ки барномаи мо соати 1 бо вақти Прага дар ҳамин ҷо, яъне дар озодӣ видео тақдими шумо азизон мешавад. мо ҳамаи шуморо дар пахши мустақим мунтазирем.